جی السلام علیکم ناظرین، یہ ہے وائس آف بلوچستان نیوز، میں ہوں محبوب میرواڑی، آپ دیکھ رہے ہیں اس وقت وائس آف بلوچستان نیوز۔ ناظرین، فوڈ نیوٹریشن پروجیکٹ ضلع سوراب کے عملے کی کارکردگی کے حوالے سے مختلف سیاسی قیاس آرائی جاری ہے۔ وائس آف بلوچستان کی ٹیم نے فوڈ نیوٹریشن پروجیکٹ آفس کا معائنہ کیا۔ آئیے ناظرین، اس حوالے سے ہم لوگوں کے تاثرات جاننے کی کوشش کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محبوب جان، شکریہ نا ادا کینہ کہ دہننگا مسئلہ غاتے نی اجاگر کننگ ٹی اس، نا بھاز بھلو اسہ کردار اسے۔ تو کنا خیال پائے اسہ جوانو عمل اسے، ننے دانا حمایت ءِ کروئی ءِ، ننے داڑکہ آگاہی پیدا کروئی ءِ، مخلوق ٹی چرینگوئی ءِ، دادے چریفوئی ءِ۔ تو سوشل میڈیا غا منہ دے مست دانا گڑاس نن خنان میسج لگاکہ مخالفت ٹی۔ کنا ذہن ہندا پائک خیال کہ دہننگا پروجیکٹ آتا، دہننگا تا تو نن کوشش کین دافتا مخالف ءِ کپن۔ ننا غریبو علاقہ سے، غریبو مخلوق سے، نن دافتے کہ مخلوق ٹی آگاہی پیدا کین، دافتا حمایت ءِ کین، دافتے کہ نن بذات خود مطلب بحیثیت انسانیت سوشل ورکر نن چرینگن، سیاست آن ہٹکے نن دانا حمایت ءِ کین اور داڑتون نن تعاون کین، دافتے کہ چرینگن۔ ہرا پروگرام چلینگ ٹی ءِ، ہرا پروجیکٹ چلینگ ٹی ءِ، ہرا سنگت آک دانا خلاف ءِ کیر، ای کوشش کیوہ، ای بذات خود تینا ذات اوفتیان ریکویسٹ کیوہ کہ دانا مخالفت ءِ کپس۔ ہو سکتا ہے دادے داکا کینسل کیر، دادے دیر پین جاگہ اس تو ننا غریب مخلوق ءِ فائدہ ملتو۔ کوشش کین نن تینا غریب مخلوق ءِ فائدہ نا گڑا پٹن۔ ہرا کہ پروگرام it, ہرا حساب اٹ ننا مننگ ٹی ءِ، پسماندہ علاقہ سے، تو کوشش کین دافتا حمایت ءِ کین، دافتا مخالفت ءِ کپن۔ کنا رائے داڑے کنے بقایا کہ ارے، انتس کہ ننا ذات ضرورت تمک، پروجیکٹ نا حوالہ غا سنگت آتے یا چاہے دا ٹائما ہیلتھ نا حوالہ غا، بذات خود ای انشاءاللہ اوفتو ساتھ اٹ اور اوفتا حمایت ٹی it انشاءاللہ۔ مہربانی۔ محبوب جان میرانی صاحب، اول خدا دے ای شکریہ ادا کیوہ ہمو سنگت آتا کہ ہرا سنگت آک محنت کرینو، دودینگانو، the project ءِ کرے، گڑا ہراکا ہراکا کرے ایسنو بسنو ننا شہید سکندر آباد سوراب ٹی، اوفتا اول دادے شکریہ ادا کیوہ۔ ارٹمیکو ہیت دادے کہ ننا پسماندہ علاقہ سے، ننا علاقہ ٹی غریب ارے، غربہ ارے، ہندنو جاگہ ارے کہ مطلب کس سر مننگ کننگ کپک، معذورو چنا ارے، نیاڑی ارے، دا ارے کرے کس، اگہ کس ءِ غذا اس ملک، کس نا چنا ءِ اگر پاڷ اس ملک، کس ءِ اگہ سیلہ اس ملک، سرنج اس ملک، گڑاس دوائی اس ملک تہ تو کرے خواجہ کنا پارہ دا بھاز بھلو عمل اسے، جوانو گڑاسے۔ ارٹمیکو خواجہ کنا پارینس ہرا کس the project نا بارٹ سنگت آ گڑاس علاقائی ہیت کیرہ و دائے کیرہ تو ای بحیثیت غلام رسول عمرانی اوفتے ریکویسٹ کیوہ، ای ریکویسٹ کیوہ، مسئلہ اس اف داٹی۔ او بریر، دا بھی ننا ایلم کو تیارا جاگہ نا کرے سنگت اسے تو او ہندا سوراب ٹی کاریم کننگ ٹی۔ تو لہذا اوفتے ہم ریکویسٹ کیوہ، گزارش کیوہ، او بریر، دا بھی ننا ایلم کو، او بھی ننا ایلم کو، تولر تینا کرے، مسئلہ مسائل حل کیر اور تولر داڑے او بھی کاریم کیر۔ بقایا کرے، شکریہ ادا کیوہ شعیب جان نا، قلندر علی صاحب نا، ایلو سنگت آتا کہ اوفتا بھاز بھاز مہربانی، منت وار کہ او کرے ننا سوراب ٹی دہنو اسہ پروگرام اس جوڑ کرینو، دا کن اوفتا شکریہ ادا کیوہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست محبوب جانی نا بھاز شکریہ ادا کیوہ کہ انتئے کہ نا میڈیا نا بھاز بھلو دا زندگی ٹی رول اسے اور نا تھرو it نن دا مخلوق آتے میسج ءِ تینا سر کننگ کینہ کہ نن ہرا کہ ننا پروجیکٹ ءِ خاص غریب غربت نا زیہا ٹی اور ارٹمیکو صحت، ہیلتھ نیوٹریشن نا زیہا ٹی کہ ہرا کہ چناک نن ہنانن بے نظیر والا لسٹ آک نن تو جوڑ مسنو۔ تو نن ہندنو کلیک، ہندن انگا علاقہ غاتے ٹی نن ہنانن، شاید اوڑے داسکا کس ہنتنے۔ نن اوڑے ہنانن، سروے کرینن، ننے اندازہ مسنے کہ مخلوق اخس غربت ٹی ءِ۔ باقی ننا ہندا چنکو پروجیکٹ اسے، ای ہمو پروجیکٹ نا ہیڈ آف ڈپارٹمنٹ ءِ، اونا شکریہ ادا کیوہ کہ ننے داخس شہید سکندر آباد سوراب ءِ چانس اس تس اور داڑے اسٹارٹ کرے تہ کہ ننے ہمو چانس ءِ ملا کہ نن ہمو کلی کلی، گلی گلی تیٹی ہراڑے ننا ضرورت ءِ، نن ہموڑے کانہ کہ غریب غربت آتے ہرنہ کہ ہرا شکل ٹی ءُ، ہرا انت آتے ٹی ءُ کہ نن اوفتے تینا میسج ءِ سر کینہ اور اوفتا نن ہیلپ مدد ٹی ان کہ ہرا کہ طریقہ اٹ نن تو لسٹ آک جوڑ ءُ، لسٹ آتے ٹی نن کانہ ہرا بینیفیشریز آک بریرہ جوڑ ءُ کہ نن اوفتا چنا تے ہرنہ کہ it us paralyse ءُ، اٹ اس چنکو چنا ءُ، ہندنو گڑاس غریب غربت ارے، شاید او تینا چنا نا پرورش کننگ کپس۔ کہ ننا ٹارگٹ ہندادے کہ 2 سال، 2.5 سال اسکا چنکو چنا سے نن اوڑکہ چنکو انت اس ننا ہیڈ آف ڈپارٹمنٹ تخانے کہ نن اونا بھاز شکریہ ادا کینہ۔ کہ مار اسے نن اودے 1500 روپئی فی منتھ ایتنہ تہ، اور مسڑ اسے 2000 پر منتھ تننگ ٹی اُن تہ، اور اونا انٹرنیٹ نن میڈیسن بھی تننگ ٹی اُن تہ، ہر گڑا تننگ ٹی اُن تہ۔ بھاز بھلو جوانو پروجیکٹ اسے، پرامن اسے۔ انشاءاللہ تعالیٰ ننا مزید کوشش ہندادے کہ نن غریب غربت ءِ ہر گڑا انت کننگ کین انشاءاللہ۔ مہربانی محبوب جان۔ سر، دا مرف اسہ این جی او سے داڑے سوراب ٹی بسپ تو اوار اور ڈبلیو ایچ او تو اوار کاریم کننگ ٹی داڑے خاص کر شعور آگاہی نا زیہا اور ہمو جاگہ ہرا دیہات آتے ٹی ننا مخلوق ہرا نیاڑیک ہرا بیچارہ بعض اوقات ڈلیوری نا کیس ٹی یا فوت مریرہ یا اونا یا چنا فوت مریک، داڑے انتئے کہ صحیح معنی اٹ نشو نما و چنا نا مننگ کننگ کپک، او نیاڑی جوان صحیح معنی اٹ خوراک ملنگ کننگ کپک۔ تو بے نظیر ہندا اسکیم نا تحت اٹ ہمو نیاڑی کہ ہرا نیاڑی حاملہ مریک اوڑکہ پیسہ ہم تخانے، اور ہرا نیاڑی چنا خنک اونا چنا شش تو آن پد اوڑکہ ہم پیسہ تخانے، خوراک ہم تخانے کہ اوفتے ترسٹ کیرہ ساتھ ساتھ، تاکہ غریب انگا مخلوق کہ گڑاس کیش پیمنٹ ہم ملے، اوڑتون ساتھ ساتھ اودے دا خوراک آک ملر، اونا نیاڑی نا جند ءِ ملر تاکہ اونا چنا صحت مند مرے، جند تہ صحت مند مرے۔ اوکا پد اونا چنا کہ پیدا مریک شش تو آن پد او چنا کہ ہم خوراک کرے، پیسہ ارے تاکہ اودے ملسر کیر تاکہ او ہم صحت مند مرے۔ اصل بعض اوقات ہندادے کہ نن شعور آگاہی تننگ ٹی اُن تینا عوام ءِ، تینا مخلوق کہ او بریر اوفتا ہمو نیاڑی نا ہمو سیلہ غا لگرہ، ہراکہ ارا ہمو سیلہ لگرہ تہ، تو ہمو سیلہ غاک تاکہ لگر تہ، تاکہ او بیمار مف، تاکہ ڈلیوری نا ٹائم ٹی بعض اوقات او ضائع مف یا اونا چنا ضائع مف سر۔